عزوماتك ما دام الحوينات دود قلتك جبلان احنا محمد سلان وانا اقبل لي هذا هي حلو انا لو اقل البرلمان جمهوريه فدرالك الصوماليا يكون متلا دود قلتك جبلان دود فدرالك وحن تجينا مقاله كسمايو حرنتكم الجارك يا دولت قلتك جبل حرنتكم الجارك يا دولت جبلان والله لو اقل هل نبغى معارض نقاك لي انت كلو قن وارك سمو قلب اللي تو داونسان عن اجيبني انا لبدا غوله الا انا dowladda federaalku matala dowladda Jubaland ee warqadii casumaad ee officialka ee nooga timid madaxweynaha madaxweynaheena ee Al-Sayid Axmed Maxamed Islaam waa bixi doona haduu ilaahay waxaan tagaynaa magaalada Kismaayo casumaadii oga timid xildhibaanada madaxweynaha dowladda Jubaland mudane Axmed Maxamed Islaam waxaan tagaynaa magaalada Kismaayo xarantku meel gaarka ah ee dowlad goboleedka Jubaland xarantku meel gaarka ah ee dowlad Jubaland halkaas aan waxaan ku qaadanaynaa wada tashi waxaan la tashanaynaa madaxweynaha iyo golihiisa wasiirada waxaan la tashanaynaa xubnaha golaha wakiilada Jubaland waxaan la tashanaynaa odayaasha dhaqanka ee dowlad Jubaland waxaan la tashanaynaa bulshada rayidka halka wixii ka soo baxo ayaan waxaan ku dhaqaynaa آيها أمد الصوماليد قدهان غار أهان آيها ديغان ندا يددك جبلان وبالله توفيق وما سنتي حلوان في قوري حلوان جيلاني وحان أجيبني أنه الله بدا قولي حلوان ندا دولد فضال كون مثل دولد جبلان ورقد دي عسوماد إيه أوفيشال كيه نوت من مدحينها مدحينها السيد أحمد محمد إسلام وأبيح دورنا هدو إلهي نوحان تيجينا مغالا كسمايو halka waxa uu qayb gali doonaa duu ilaahay idmo waa tashiil guud aan la yeelan doono dawladda Jubaland iyo dhamaan bulshada rayidka iyo odayaasha dhaqanka ah insha Allahu ta'ala waxaan rabnaa inta wax aan rabnaa inaan soo jeedino oo aan bulshada Soomaaliyeed la wadaagno waxaan ugu baaqaynaa dhamaan shacabka Soomaaliyeed gaar ahaan heer Jubaland inaan u soo socono garab ihi aan u nahay heeli ho aan la garab taaganahay aan imaaneyno ku qanacsannahay raali ka nahay mawaaqifti ay qaadatay dowladda Jubaland oo aan dooneyno in insha Allahu ta'ala wada tashigaas wixii ka soo baxan aan shacabka Soomaaliyeed soo wadaagi doono halkaasna aan shirar jaraa'id ku qaban doono iyo wada tashiga meesha ka soo baxo deeskeenana lagu dhisi doono haddii lama horaan waa coos jiilaal insha Allahu ta'ala intaas aan ku soo keenayna war saxaafadeedkeena waana salaamadiin ماما أرنت وحب كم جرا ما أنا مقال أنجا إلا هدا نعيدنا لسه وذاك كم جرتوا وأنا بحنا إن شاء الله وتعالى وقت سؤال شاس حل جد هلا جارو إذا كوا هذا لنا هنا حلوان هذا الوضع قال أوه الله الوضع حلوان يقول رسالة هذا الشيء لكن سعف ده حسكج على حسكج على ستان ولا هنا هنا قدر صدوم معناها أنا عن كهله وقدامه وركي دنيا إنسان هذا وين عندي شيء قاعد زوما ده كي ما تم الحوينات دوت قلت كجوب الله نحن محمد سلان وانا اقبل لي هذا النهاية اللي وانا الوضع اقل البرنامج اللي بود خضرك الصومالية يكون متلا دوت قلت كجوب الله دوت خضرك وحن قلت جينا وولا تشي وحن لكل مدونا قباك اللي دوني بالشدة برنامج كجوب الله ولا هو وزير هذا ولا هو نها ولا يشر دقن كا كل وانا كل مدونا ظروف السياسة ذاك وقلنا ولا صعوبة وحن روا انت تنهي كودرو ان حلوانا ده اقلبيه دوت جبل حلوانة ذو حكاية كوي هين كنتن يكو إن كان بدن أفرتن يا جاري دون خا دول جود كجبلان أو كفهم جريسي هذا إن أي دونان دول جود كجبلان إنت كلانا وإن وزيرة وحلوانة أو صاحب بدن أو أنا أقول ظروفها يكون جيران لكن أغلبية دي بتكي حلوانة ذا الوضع أقل حكاية مريعة هذا صار كيسان والله الوضع أقل هل نبغى معارنة قاعد كليه إنت كلو قن واركيسان مقلب اللي تو دوان يسان xalni kale waarna gaaw kulis ay jiraa ka qaban doontaan waqtigaas waxa cadeynaysa in baarlamaanka dowlad goboleedka Jubaland ay matalada ay ku matalaan dalkooda iyo dadkooda iyo shacabkooda ku matalaan inay macnaha ay macnaha diyaar u yihiin inay gutaan shirkan oo wada tashi anaga wax problem kale jira ma laha wa tashiyaas waan aadeyna waxaan maqlayaa xilwanaada garoobada laga joojinay waxa si su'aalaha la weydiinaysa anaga ma hayno warkaas هذا أعلن الدعيد سمع عواقب تدي على كل مدرسة ما ستي. حلوان عداز صار مجرى عداز دولة. وعداز صد دولة هذا صار معنا عن هنا ملا. ورا واحد شيء عن كرام كبير هذا كبير حكرينا ورا قذني لقدر. مركا أن تغنو عن كبير حوينا مركا سيجاوت السينة نعم.
وما ستي شركة بيكو وشركة قوينة بحيسة أذيق كورنطة الصومالية بيكو وحاي كورنطة سيسا كونفورت الصومالية سيدة بنادر جوبلان هيرشبيل لأي كونفور قلبيت بيكو وحاي سيسا أذيق كورنطة الرميستيران دمان تضبيه تبنك الدقمية قبل كبنادر يقوبها قوة وين مقالادة مقدشو سيدة عير بوركة أذن عده دكادة مقدشية دمان سفاردها هي هيدها عالميكا